مجلس قوام لعلوتن ما خلوتن مارحة حواحت حدا مأتوي حزب تجراي بمريخ ودو حواحت الناتا مرحة دحر زكاة مريرنا عصر شو عتعمت برتاو تقارلو كبر مسوات النت كفيلون فاششتاو سرعة درقس عيرو عدي كان من بتتان زد حانا حدش حقا منقستاو سرعة كتكال زقبرة حزبيو حقا منقستاو سرعة تغطيلو بزهوا مريحنتن زكاة كل مدايك ألسن أما الله زهاجر نسلسته عصرة عامتات علم زمسكرو أب سلام أب لمعتن ديمقراطية زخرع تاريخنا مسرح تخايليو أب قعزو سلامون لمعتاون ديمقراطيون قالسنان هلنا أو حلوف قالسنا تسعروا صلاتز بتجراي أو ودبنا حواحتن حزب تجراي زنس أصرنا يصليت زي قارص سلامن وفرتاتنا تخيروا دحر مسناه حزب تجراي مسنات حزي كاليو إلهم أو زجمتوا وجزية زرايات أكيبا ما بلع هزنا جنوسايد كفتسام أو عدنا دما تاريخ يقرأ زي ولو كل ما دايق فعن برستن فتسيماميم اتبسلا كوينا تقدم زرداء ورجع حزبنا مريح ودبوح وحتن بترجع من سلام إيدهم من تزرقحون سماع سلا زي ترخبه كمزيز نورنا بحتاو ممارس مكيت كان سعر كان موسى طرح بمن بارو بمريح ودوح وحتنا تمرحه عن صارت يابل علي زكاية دوم مرير سنتتن دجن جنبارن بمت إسسار بمستنكراو صنعات مكيتو نايزوس إدما وعلى سلام بريتوريا غفرم أخي إليو سممع بريتوريا زفوت أورونا سلام هواهو انتهالو وقا بمولو النت كتكبر بزي مخالو عفتحتو ورر تزول لهزبنا حراي وصن حق منقستاو قزاء تقراينا بعلوان نوي تملسن زتمزاولا زتصدرن هزبنا نعم ربطوهم لس لزي تقبره حزوون كرفحنا وراخ دفن توسخ واقا يخفلن الله عفتحتو ورر تزول لهزبنا ون مصالو توقو في فترح زي كونس بمانناتو مخنيات بسلاحتا يتسأنت الله عبل علزنا استدعنونو ما عليا زي بلوم صقمات نخفتحو زخيل تنكر وشتاو حدنتنا عقيبو استراتيجيك عقمتات مخته وديبو بقوع مريهنت بمهاب ناي مدر دار عقمنا خبرخن سمع بريتوريا بستمالا أجباب نخفت صمنا وكند ممراح نقولك سلطانون روحون قبل بهراو ربحاتنا مهجار تصميدو خسرح تصنحه حدش جزاء درب جلة بهراو خدات نايزو كله اتفاقات بمورالم بتاريخن بزلع على درجات حتى تمخانو كسمرلو يجبع جلة بهراو خدات نودبنا فريسو استراتيجيك عقمتات مختنا بتينو حدنا حزب تجراي بمدخام ناي مقبار تخلو تمنزعو بصلاتي نخنبركه مسناي وشتن قدامن حيلتات تلافينو سلطان بقدامنت نخبحت كل عينة ربربنا كاده صنيحيو يخون مبار ودبنا حواحاتنا كلهم استراتيجيك عقمتات مختنا بمتحبار زكادو وحلول سلاماو بوليتيكاو قالسي نملات حزبنا بزساتفو وفرم بيتان نت سلطان بحيتو أنصار بهراو ربحانا الناس رح تصنحه حدش جزاء دربي كابز حازو سلطان كإلا سالاز تجبره نسو أوشتو حبيو حزبنا دنجارو لوت صنحنا سلالفا بهاري انتك على عن نعبدهم بون تسمبر نحنا دما أبزوا علمانا سميرنا ربحاتن بهجتاتن حزب تجراي أبزرقا جزء زبصرون وسنت بهراو أجنداتات كنزت متشو كنتات تفطير الله كابز بمجاس أب حلوف زواخنان جزين زملت أننا عدلات سجاتاتن نمكحاس بزخل نهزبنا حطوتات درجة بدرجة نمفتاح مريحنا تشبوت تجبروا من قصاص نمجمار ما أخل زجبروا وسنت بهراو أجنداتات نزت يلو بهراو حدنتنا وحسل علاونتنا عبت تزل مريحي حساب تعجبوا حدا أو حلوف حشد شوارح زنورنا فسات ما مدوات مجمجام كلته اللو عالماوي جيوبوليتيكاون هاجراون كنتات بمنصر تجراي زهلوا ترجم سلسته كسلتنا يقاس عن فتاتن ما أخذ زجبر مدرخ لعلوتن ما خلوتن ما راح واحد بعوة من جدي تصاليت الله كلته نايز كل لاو مدرخ تساتفتي أكلات أبز كل لاو مدرخ تساتفو لعلوتن ما خلوتن ما راح كلته 140 عندك أنستيوس تساتفالو بدمر 11,330 شوعاتن تساتفتس ترخبلو بهراو حدنتنا نمحاصل علاونتنا بزبل مرح حساب كعشران سلستن كساو عشرة حمشتن مازيغ 2010 شوعاتن عام تمرت أو كتما مقالات دراش حاولت سماعتات تأكيبنا أو تقلالي كونتات ودبنا حزبنا زرزر قمقام ميتنا كايدنا زلونا تدرارب تسقمات زفتو حلو لايقان سعفت بمنصار مدرخنا بعوة القباب تزازيم الله كاف تاريخ قاسنان حزبنا مريح ودبنا حواحتن وسدوتو مكرون تهالوه يتقعزو بلو مص من قد تراح زوداس لزي يخون
أبز حدش معرف سلامهم بوليتيكا وقالسي فتنتن هلخ كازودو فتناتاتن كقطمنا خمس خلو أميتنا بهجن كبرن هزبنا ون مقبار دم ديمنا خمس سعب على عصرته حوارا وقوام مجلس أوسينا قالنا ثلاثة مجلس قوام حدا بهراو حدنتنا نمحاس لعلاونتنا عبتحتزل مرا حساب بمعسال جزاتا وحدنتنا نوانوخ ملاس تمزاولت تسدد هزبنا وحسنو تحلينا مربوتوخ ملاس عبتحتو وررت حيلتات كوينو حسارة مكرو زرزول لهزبنا حران خوص كلهم استراتيجيكا وعقمتات مختنا بمتحبار سلامة بوليتيكا وقاسي كم نحيل قال ناتو كلتا نمدبات حويتن داق مهنساتن زلعالة تغرد بمهاب بزتودونا حفاش من قصاص كمرح بمقبار ببدرجو زل مريحنت بزلعالة توفاينت وسينو خوفر كابتصادف حفاش تنصيلو زكار من قصاص قال الناس يولو بمخانو بمجنزاب بحجزبنا بمتنتان حدر جاقانو سماعتاتنا تحنقيتنا أسروم ناتختلنا أبداقم حويتن هنساتن تقراي بستنصر استراتيجين أنفتن مسرات قطواي زخونة تاقام هفت بمتئتتاو قدامنا زوهاوم حرسوا خفلتات بمنصار بحافشات ما ملا هزبنا بفتحاو تتقامت زخونلو نايداقم هنساتن حويتن تلمب قلتو فتقباراون مقبار قال ناتو ثلاثة أبز حلفو وانات هزبنا بقوع قلقالوتن فتحن خيركب ببعلاون ودعون مخنياتات أبز خفاء أجمن قلقالوتن صامئ فتحن مصنحو نردائنا أبز مداي هزبنا لب بمعباي نزرعيات تصورنتن تعقستن دما ننقدنا نزيب بمرداء أمداي زفرصتان دحنتن زرعيات أجمات أورا مريتن محدرا معدنن زرعزو لحدقنيا كونتات هزبنا الساتفنا نفسرعات كاتب بمقبار أو سلوطنا وهوا قلقالوتن فتحاو تتقامنتن كالرقاقز أبرتعنا خمن نقالس نزنور أجمات فتحنا نحلف بزكح حزن هزبنا خنقلقل قال ناتو أربعة بسنك جينوسايد زتحسي قطبانا كسا حزنا ونورنا يمملاس راحات بعتو أي تجمرا بز مغنيات دما متان دخلناتنا وسخي خير بمهلاو هزبنا بفلاي دما أفتحتو ورتو زولو زتمزاولن زتسددن هزبنا مسز فتر زولو علماء كونتات لقست تكالاتن كقورو وصنحو وسن حاجز مقراتو سعيبو أبزبنا خالي توسخ صقمنا خونا يمصلو سلاز خونا دما قطوا حويت من رقاص نصباح زي بهالنا هلونا حتى خوينو يمص بمهلاو عم دفاع ما توصل على الربرب بمقبار عرسم رسكوسانا زو حسرحتن مسرحن عرسم التحجاز بمتن خارن بزلع على حرانا كم من الربار نرقاق عمشتا سممع بريتوريا وصيت كبر مسواتنتنا ايو اذا سممع نزتاوجلنا جنسايداو كوينات عقيتو ناب سلاماوي بوليتيكاون قاس زسغاغرنا ስለዝኾነ بغبو نختግበርና ተቃለስና መጽና ኢና ንተግባራውነቱ ድማ ሕዝውን ተኾነ ተወሳኺ መስዋዕቲ ንኸፍለለና ይኹን እምበር ብሰንከው ውሽጥና ተፈጢሩ ጸንሐ ብሔራዊ ክህደት بوغن መንግስቲ ኢትዮጵያን ተፈጻምነት ዝስምዕ ቁርጸኛ ዘይምዃን መደራደር ተኣካላት እውን ዕጥቂ ፍትሑ ካብ ምባል ሓሊፎም እቲ ስምምዕ ብፓኬጅ ንኽፍጸም ዘርእይዎ ድልውነት ውስን እዩ እዞም ጸገማት ተመጋጊቦም እቲ ስምምዕ ክሳብ ሕዚ ብምሉእነት ኣይተተግበረን ብሰንኪ እዚ ድማ ኣብ መዕቆቢ ማእኸላት ስደትን ትሕቲ ወረርትን ዘሎ ህዝብና ኣደዳ ጥምየት ሕማምን ሞትን ይኸውን ኣሎ እዚ ጸገም ክጻወሩ ኣብ ዘይኽእለሉ ብርኪ እውን በፂሑ ይርከብ ሕዚ እውን ኣብዚ መዳይ ዝተረኣየ መሰረታዊ ፖለቲካዊ ጸገም ብምፍታሕ ሕገ መንግስታዊ ላዕላውነት ትግራይ ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ክምለስ ህዝብና ሓራ ክወፅእን ውሕስንኡ ተሓሊና መረበቱ ተመሊሱ ስሩዕ ህይወቱ ክመርሕ ፖለቲካዊ ዘተ ክጅመር ገበን ጀኖሳይድ ኣብ ልዕሊ ህዝብና ዝፈጸሙ ኣካላት ተሓታትነት ክረጋገጽ መደባት ሕውየትን ዳግም ህንጸትን ብዕሊ ክጅመር ስምምዕ ፕሪቶርያ ዘፈራረሙ ኣካላትን ማሕበረሰብ ዓለምን ኣፈጻጽማት ስምምዕ ክግምግሙ ግቡእ ቃልሲ ክግበረሉን እናጸዋዕና ህልውና ህዝብና ንምውሓስን መሰል ዓርሰ ውሳነና ንምርግጋጽን ኩሉ መዳይ ሰላማውን ፖለቲካውን ቃልስና ከም እንሕይል ቃል ንኣቱ ሽዱሽተ ውድብና ህወሓት ብህዝቢ ተፈጢሩ በብምዕራፍ ቃልሱ ህዝቡ ወጊኑ በሓውና ተፈተነ በህዝቢ ተሳሒሉ ኣብ ጉዕዞ ቃልሲ ዘጋጠመው ውሽጥን ግዳምን ፈተናታት ምስ ህዝቡ ኮይኑ እናበደኸ ን50 ዓመታት ኣብ ቃልሲ ዓወትን ጽናዓትን ዘለቀ ህዝባዊ ውድብ እዩ ስለዝኾነ ድማ ኣፍልጦ ውድብና ህወሓት ዝምልከት ኣብ ልቢ ህዝቢ ትግራይ ተኸቲሙ ዝሓደረን ብህዝቢ ትግራይ ዝውሰን ምዃኑን ንኣምን ኢና ይኹን እምበር ብሰንኪ ዘጋጠመና ጀኖሳይዳዊ ወራር
ሕጋዊ ሰውነት ውድብና ብመንግስቲ ኢትዮጵያ ተሰሪዙ ድሕሪ ምጽናሕ ኣብ ስምምዕ ፕሪቶርያ ናብ ንቡር ንኽምለስ ዕልባ ዝረኸበ ጉዳይ ምዃኑ እናተፈለጠ ብቦርድ መረፃ ኢትዮጵያ ብተደጋጋሚ ንስምዕነት ፕሪቶርያ ብዝፃረር ኣገባብ ናብ ተራ ቴክኒካዊ ጉዳይ ወሪዱ ውድብና ከም ብሓድሽ ንኽምዝገብ ንዘካየዶ ህዝባዊ ምኾተ ከም ዓማፂ ንኽቁፀርን ተደጋጋሚ ጸጥ ንኽገብር ምፍታኑ እናኾነና ሕዚ እውን ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ሕጋዊ ሰብነት ውድብና ናብ ንቡር ንኽምለስ ንጽውዕ። 7 ህዝቢ ትግራይ ብሰላቕ ቃልሱን መስዋዕቱን ካብ ዘረጋገፁ ሕገ መንግስታዊ መሰላት ሓደ ምኽባር ላዕላዊ ስልጣን ህዝቢ ምዃኑ ይፍለጥ። መግለፂ ድማ ብዝመረፆ መንግስቲ ክመሓደር ይኹን እምበር እዚ ከምዚ ዝበለ መሰረታዊ መሰል ተደፊኡ ብዘይመረፆ ግዛዊ ምሕዳር ክመሓደርን ተፈሪድዎ ኣሎ። ኣብ ልዕሊ እዚ ድማ ሕጋዊ ቤት ምኽሪ ክፈርስ ተገይሩ ሓደ ግዜ ኣመኻሪ ካውንስል ስዒቡ ድማ ግዜያዊ ቤት ምኽሪ ብዝብል ንሕገ መንግስታዊ ስልጣን ህዝቢ ዝጥሕስ ህዝብና ዘይተሳተፈሉ ገዚፍ ናይ ግልጽነት ጸገም ዘለዎ ገዛኢ ሓይሊ ኣብ ልዕሊ ህዝብና ክቕመጠሉ ተገይሩ እዩ። እዚ ድማ ፍጹም ጸረ ዲሞክራስን ጸረ ሕገ መንግስትን ብምዃኑ ፍጹም ተቐባልነት ከም ዘይብሉ እናረጋገጽና ካብ ግዜያዊ ምሕዳር ናብ ህዝቢ ብዝተመረፀ መንግስቲ ንምስግጋር ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ብማዕረ ዝወዳደርሉ ሰላማዊን ዲሞክራሲያውን ፍትሓውን መረፃ ንምክያድ ግዜያዊ ምሕዳር ትግራይ መንግስቲ ኢትዮጵያ ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ነዚ ዘድሊ ብቑዕ ቅድመ ምድላው ክገብሩ ንጽውዕ። 8 ረብሓን ሓደጋን ህዝቢ ትግራይ ሓበራዊ ምዃኑ ናይ ርሑቕን ቀረባን ታሪኽና ዝተምሃርናዮ ሓቂ እዩ። ስለ ዝኾነ ድማ ሓድነት ህዝቢ ትግራይ ንምዝራግን ብገርህን ብጉርሕን ብግልፅን ብሕቡእን ዝሰርሑ ዘለዉ ኣካላት ኣደብ ክገብሩ እናፀዋዕና ንዝረኣዩ ዘለዉ ፀገማት ትርጉም ብምሃብ ብኣጋ ክእረሙ ክግበር ብሄራዊ ሓድነትን ክብርን ህዝብና ተዓቂቡ ክዘልቕ ግዜያዊ ምሕዳር ትግራይ ተናሕናሕቲ ውድባት ፖለቲካ ትግራይ መራሕቲ ሃይማኖት ዓበይቲ ዓዲ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝነብር ህዝብናን ይግባእን ባህልቲ ኣካላትን ኣብ ምጥንኻር ውሕስ ህላዋና ዝኾነ ሓድነትና ብውነ ክሰርሑ ፃውዒትና እናቕረና ኣብዚ መዳይ ካባና ዝፅበ ኩሉ ንምግባር ድልዋት ምዃንና ነረጋግፅ። 9 ካብቲ ገጢሙና ፀንሖ ውሽጣዊ ናይ ምብትታን ሓደጋ ብዝተወሰነ ተናጊፍና ናብዚ ሕዚ ንርከበሉ ብዓይነቱን ትሕዝቱን ዝተፈለየ መድረኽ ቃልሲ ንኽንበፅሕ ናይ ህዝብና ብፅሒት ወሳነ ብምዃኑ ንዝገበርካዮ ኩለ መዳይ ቃልሲና ንኣድና ዝለዓለ ምዃኑ ንኣዳና ዝለዓለ ምዃኑ እናረጋገፅና ብቐጻሊ እውን ኣብ መደባት ሕወትን ዳግም ህፀትን ትግራይ ምውሓስ ግዛእታዊ ሓድነትና ኣብ ምርጋፅ መሰል ዓርሰ ውሳነ ዝተወደበ ቃልስኻ ክትሕይል እናፀዋዕና ካባና ዝፅበ ኩሉ ዓይነት ዋጋ ንኽንከፍል ድልዋት ምዃንና ክነረጋግፅ ፀልካ ንፈቱ። 10 ዝኸበርካ ኣብ ውሽጢ ወፃእን ትነብር መላእ ህዝቢ ትግራይ ሰላ ተወዲብካ ዝመከትካ ኣብ ልዕልና ዝተፈነወ ናይ ጀኖሳይዳዊ ኩናት ኣብ ምምካት ዓለም ዘስደመመ ዲፕሎማስያዊ ፖለቲካውን ኢኮኖሚያውን ፀቕጥታት ክዓርፍ ጌርካ ኢኻ። ንስለ ትግራዋይን ትግራዋይነትን ተወዲብካ ዝተቓለስካ ጀኖሳይዳዊ ኩናት ተዓጊቱ ናብ ተነፃፃሪ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ክንሰጋገር ጌርካ ኢኻ። እንተኾነ ግና ሕዚ እውን መልክዕ ፖለቲካዊ ቃልሲ ተቐይሩ እምበር ዕላማና መሊኡ ኣይተዓወተን። ህዝብና ሓራይ ወፀን ላዕላዊ ግዝኣት ትግራይ ኣይተረጋገፀን። እቲ ካብ ጀኖሳይዳዊ ኩናት ዝተረፈ ህዝብና ብጥምየት ይሕንዘፍ ኣሎ። ኣብ ማእኸላት መዕቆቢ ተመዛበልቲ ኮነ ኣብ ስደት ዘሎ ሓሰራ መከራ ይርአ ኣሎ። ሰኣን መድሓኒት ናውቲ ሕክምናን ኣደዳሞትን ስቃይን ይኸውን ኣሎ። ብሓፈሻ ናይ ህዝብና ኩለ መዳይ ፀገማት ሕዚ እውን ኣይተፈትሑን። ስለ ዝኾነ ድማ ባህጊ ትግራይን ህዝባን ብዝተማልአ መንገዲ ክሳብ ዘረጋገፅ ከም ልማድኩም ብዝተወደበ መንገዲ ቃልስኹም ክትሕይሉና ፀዋዕና ውድብና ሕዋሕት ማእኸል ስሕበት ፖለቲካውን ሰላማውን ቃልሶ ብምኽባር ላዕላውነት ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራ ምውፃእ ዝተመዛበለን ዝተሰደደን ህዝብና ናብ መረቦቱ ኣብ ምምላስ ማእኸል ገይሩ ክመርሕ ወሲኑ ክቃለስ እዩ። ብሄራዊ ሓድነትና ንምውሓስ ላዕላውነትና ውድብና ብምጥንኻር ንመድረኻዊ ተልእኹ ነብቅዕ ዘለኣለማዊ ክብሪ ንጀጋኑ ሰማዕታትና ላዕለወትን ማእኸለወትን ኣመራርሓ ሕወሓት 25 ሚያዝያ 2017 ዓመተ ምህረት መቐለ። الشغل تقوم على